تابع الجزء الاول تاع لوكور ان ايبيثيليوم دو ريفيتمون هيستولوجي اوف كورس سو وصلنا لي ديفيرونسياسيون لي ديفيرونسياسيون عندكم ديفيرونسياسيون ابيكال بازال وعندك دي فاس لاتيرال بريميرمون لي ديفيرونسياسيون ابيكال عندكم لي ميكروفيلوزيتي لي سيل فيبراتيل لي ستيريوسيل Donc, on commence par les microvélosités. Donc, les microvélosités, ce sont des projections, de la membrane plasmique. Le plus souvent, elles sont irrégulières, yani rarement admises, mais qu'on nous chauffe tout, espacées les unes des autres, qui correspondent aux microvélosités. Le rôle تاعهم, c'est l'absorption, imtisas. أهم حاجة أنكم تحفظوا le rôle تاع chaque différenciation. Donc, les microvélosités, c'est pour l'absorption. Deuxièmement, on a les cils vibratiles. Les cils vibratiles se sont mobiles. Le rôle terme, c'est mobiliser les liquides ou bien le muqueuse. Les cils vibratiles, nous trouvons خاصةً dans l'épithélium respiratoire. Avec l'épithélium respiratoire, je fais la classification terme. On a c'est un épithélium cylindrique ou prismatique, pseudo-stratifié, des cellules spéciales qui fabriquent le muqueuse. Les cellules caliciformes à pôle muqueux ouvert et qu'on a à la chèque un vase. Le rôle terme, c'est synthétiser le mucus. Ou le mucus va être mobilisé par les cils. Les cils sont les cils qui sont les cils, etc. Troisièmement, on a les stéréocils. On a les stéréocils qui sont étoiles ou techniques de longue expansion. Ok? Technique, taille et forme irrégulière et parfois anastomose. هنا يكونوا anastomose يعني متداخلين يعني واحدة تخرج منها زوج يعني داخلين في بعض يدخلوا البعض ها كما راكم تشوفوا هنا واحدة لاصقة في اختها تفرع فيها تفرعات هذه هي واش معناها anastomose. Deuxièmement les différenciations basales. Les différenciations basales هادو هما confirme les mitochondries. Donc le cytoplasme du pôle basal de certaines cellules s'invagine en formant plusieurs cavités occupées par des prolongements de cellules voisines. On va de la cellule voisine automatiquement une autre cellule. Les différenciations des faces latérales, on a trois types selon le rôle. Les jonctions serrées, les descendantes, comme les nexus ou bien les jonctions gap. So, alors c'est le rôle. Le rôle de la première, dans les jonctions serrées, c'est la cohésion. Les descendantes, le rôle de c'est l'adhésion. C'est pour ça que nous ce sont deux types adhérence. Ou avec les nexus ou bien les jonctions gap, c'est la communication intercellulaire. C'est le premier point. Anyway, c'est où les jonctions ont comme deux types. Deux types euclidants, ce sont les jonctions serrées. Ou deux types adhérents, ce sont les desmosomes. Deuxième faute, sorry. Ce sont les desmosomes. C'est où est-ce qu'il faut bien être? Deux types euclidants. L'espace intercellulaire n'est pas conservé, il n'y a pas d'espace intercellulaire, mais quand un espace entre les cellules, il y a un mغلوق fermé très très bien. Là, il y a des jonctions serrées. Mais si on a les desmosomes, ce sont deux types adhérence. On a l'espace intercellulaire, qui est un intercellular space, yani espace intercellulaire, il y a un موجود. C'est le différence entre euclidens ou adhérence. Euclidens, elles sont serrées, il n'y a pas d'espace intercellulaire. Les desmosomes de type adhérence, ce sont de type adhérence, l'espace intercellulaire il est conservé, yani il est présent. Ok. Les deux,
عندكم سوا زونيلا اوكليدنس ولا ماكولا اوكليدنس تانيك في لي ديسموزوم. Les desmosomes humains, ce sont les plus fréquentes. Ce sont zones-là adhérentes, ce sont les plus fréquentes. Chauffe, les desmosomes ou la jonction serrée. Humains bidetum endom, soit zone-là ou bien macula. Où est-ce le fork bien zone-là ou macula? Zone-là est connue à la chèque une ceinture. Il y en a tout autour. Il y en a la jonction hadith. Tu connais, il y en a des dorah ou le khalia. Qui m'a ceinture? La ceinture. ماشي في نقطة واحدة فقط ماكولا شغل ان بوان برك في نقطة في ان بوان برك تكون لا جونكسيون هذيك بصح زونولا تكون تكون بلوز اتوندو وتكون على شكل اون سانتور يعني تدير دورة يعني تونتوري كاع الخلية في لا بارتي ابيكال كيما لا سانتور من الاخر زونولا كيما لا سانتور وماكولا كيما ان بوتون دو بريسيون كيما القفلة غير هذاك يعني غير هذيك النقطه برك القفله برك هذيك البوان ماشي كيما السينتور لا سينتور يعني الدور على كاع يدك السروال هنا الدور على كاع يدك الخليه فهمتوني هذا هو الفرق سو في لي جونكسيون سيري عندكم اوكليدنس تيب زونيلا وعندك اوكليدنس تيب ماكولا ولورول تاعهم سي تان باريير امبيرميابل اونتر لو ميليو اكستيريور اي لي تيسي سوجاسونت حاجز لا يسمح بمرور البكتيريا زعما بكتيريا تجري ما تجي زعما تدخل اونتر لي سيلول ما تقدرش وعلاه باسكو اليا سيت جون سي جونكسيون سيري ال سون سيري حاكمين تري بيان ما يخليو حتى حاجه تدخل اونتر لي سيلول ونلقاوهم في لا بارتي ابيكال كيما راكم تشوفوا في الشيما هامليك شوفوا كيفاش يكونوا هادو دو تيب دو تيب زونيلا باسكو يكونوا يديروا تو تو تور دو لا سيلي لي دورو قاعيتك على يعني يديروا دوره لي اونتوريو كاع الخليه بالنسبه لي ديسموزوم لي ديسموزوم كيف كيف هل سون دو تيب اديرونس سوا زونيلا او بيان ماكولا بصح الاكثر شيوعا لي ديسموزوم الاكثر تواجدا سو سون لي ماكولا اديرونس وعندكم ان تيب دي ديسموزوم نلقاوهم جوست في لا بارتي ابيكال تاع لا سيلول سو سون لي زيمي ديسموزوم لي زيمي ديسموزوم هو النص تاع الديسموزوم هادي برك هاي والله هايلك في الشيما اديسيون على مومبران بازال تلصق لا سيلول ايبيتيليال مع لا مومبران بازال هذا ما كان وعندكم لي نيكسوس او بيان لي جونكسيون غاب هادو سو سون لو رول تاعهم سي لا كومونيكاسيون اونتر لي سيلول ويكونوا سو فورم دي كانو قنوات ونلقاوهم سيرتو في لو تيسو نيرفو سيستم نيرفو اي تو anyway. okay. دونك اخر حاجه سو سون لي فارياسيون نيميريك اي فوليميتريك دي سيلول كونستيتيف دان تيسو هنا لي فارياسيون التغيرات اللي تطرا على الخلايا ديريكتومون عندكم لو شيما هذا تفهموه سي بون وتزيدوا تحفظوا شويه هنا برك دونك عندكم دي سيلول لازمكم تعرفوا بلازي وتروفي واش معناه بلازي يعبر على لو نومبر لو نومبر دي سيلول وتروفي يعبر على لو فوليوم سو كي يزيد العدد هنا زاد العدد تاع الخلايا وليو نعيطوا لها هايبر بلازي كي ينقص نعيطوا له هيبوبلازي ولا انفوليوشن نقص العدد كانوا هنا شحال شحال كانوا هنا كانوا هنا سبعة ولا أربعة سو نقص العدد نعيطوا لها ايبو ايبو يعني نقص هايبر زاد ايبو بلازي يعني نقص العدد بلازي لو نومبر دي سيلول وايبو نقص يعني نقص العدد تاع لي سيلول هذا ما كان وعندكم تروفي بالنسبه تروفي سي لو فوليوم كي يزيد لو فوليوم هاوليك نعيطوا لها هايبر تروفي كي ينقص لو فوليوم هم ولاو صغيورين نعيطوا لهم ايبوتروفي ولا اتروفي كيف كيف بالنسبه لا ديجينيريسونس لا ديجينيريسونس سي لا مور سيلولير موت الخلايا ال سو في دو دو فاصون سوا ديجينيريسونس بار ابوبتوز او بيان ديجينيريسونس بار نيكروز لا سول ديفيرونس ابوبتوز سي تي ديجينيريسونس بروغرامي جينيتيكمون يعني تبدا التدمير تاعها يبدا من لا دي ان ويحبط بصح النيكروز سي تي مور بروتال ديريكت ما فيهاش هاو تو سي ات نو كونترولي جينيتيكمون And that's all.